جذباتی تقریر آتو ننا مخلوق نا جذبات آتے مزید گرم کریر۔ ای ہموفتا سنگت آتا ہمو ننتو تعاون اور ہم کوپئی کی اوفتا لکھ لکھ منت وار it. اینو کنے ہیت کروئی الو۔ اسا مولوی شجاع الحق اور علی احمد کرد نا جذباتی تقریر آن گڈ گڑا کنکی بچہ انت۔ نائم سید شجاع الحق آنبار جذباتی تقریر کننگ کیو، نائی علی احمد کرد آنبار ای داسکا ورنا اٹ۔ او ماشاءاللہ جوان ورنا ءِ، ننے تے پیری چھٹفینے۔ بہرحال، ای او تفصیلات ٹی پدا ہننگ خواہفٹ، صرف ہنداخہ پاو نے، پاو نمے، نم ہمت کبو، امبل آک لڑزنگ ٹی ءُ۔ مچے داسہ پزیریک ہنسہ کیرہ۔ لاہور آن بھی مچہ مول آک بش مسنو، اسلام آباد آن بھی مول آک بش مننگ ٹی ءُ۔ اسہ ہیت اسے نا زیہا غور کرینو نے؟ داڑے ہر سال ارا وار سرکار نا کنڈ آن ریلی کشرہ، 14 اگست نا ریلی کشنگرہ، 23 مارچ نا، 14 اگست پائے آزادی نا دے ءُ، خبر اف نن نم آزادی ءِ خنتنون، داڑے دیر آزادی ءِ خنانے۔ 23 مارچ قرارداد پاکستان نا حق ٹی کہ 1940 ٹی ہمو قرارداد پاس مسس کہ ملک انا ہرا ریاست آک اریر، او خود مختار آک مرور، اوفتا خود مختاری ءِ نن تین داڑے خننہ تینٹ کہ اخہ دا صوبہ آک ارے خود مختار۔ بھلا بھلا جھنڈا تی کہ ارے، پاکستان نا جھنڈا تی لین خلوکو لشکر۔ اے پائے دا چکر آ ای کہ ارے 100 گوانز ئنا کہ ارے جھنڈا اس پاکستان نا جوڑ کریٹ۔ گڈ ئنا سال بریک پائے ای 200 گوانز ئنا کہ ارے جھنڈا اس جوڑ کروٹ۔ اوفتے اجازت ارے؟ 23 مارچ آ یا 14 اگست آ ایوب اسٹیڈیم ٹی، شاہوانی stadium T, hockey ground T, داسکان کہ گورنر ہاؤس ٹی اوفتے جشن منائننگ نا اجازت ارے، جشن خوشی منائننگ۔ ننے نمے کہ ارے اسہ فریاد کننگ نا اجازت اف۔ نن خوشی سے کی تیننگ ٹی الون اوڑے۔ نن کس ئنا مال و مڈی ءِ پھلنگ کی تیننگ الون۔ نن اقتدار نا خواہش ٹی تو ہننگ ٹی الون۔ نن تینے ہمو نیاڑی تا وارث سمجھاسن۔ نن تینے ہمو مون گڈری تا وارث سمجھاسن کہ اوفتا کاٹم آتا گد ڈلنگانے۔ سدا گوانز ئنا کہ ارے نم پاکستان نا جھنڈا ءِ جوڑ کننگ کیرے، ارا گوانز ئنا دا نیاڑی تا کاٹم آ گد ءِ تخنگ کپیرے؟ پاکستان پیپلز پارٹی نا اور مسلم لیگ نا ہزارہ میٹر تھانہ تن کہ ارے نم جھنڈا تے جوڑ کیرے۔ اوفتے اوٹی کہ ارے کھوکا بھٹو نا و زندہ بھٹو تا، سکرات والا زرداری نا و نیم سکرات والا زرداری تا فوٹو تے خلیرے۔ لیکن ہموخہ نمے اس مفک کہ ہمو نیاڑی نا دا دوٹی ہلنگ، اوفتے گرنگ، روڈ آ گرنگ آ، اوفتا پچ آتا دا بازو ہرنگانو، ہمو پچ اونا اران سر کننگ کپرہ کہ او لمہ، او ایڑ، نن خنانہ تینا خن تیٹ کہ ننا خن تا مون آ کہ ارے، نا کاٹم آن کہ ارے گدے ٹلفیر، نا محرم تا مون آ کہ ارے نے بے عزت کننگا۔ دا ارا گوانز پچ۔ پچ ئنا ہل تے کہ پوسکنو جوڑی سلس۔ اینو نا ڈیہہ ٹی، نا علاقہ ٹی، نا حلقہ تیٹی چنا تا بت آتا کہ ارے پچ if, نت تیٹی اوفتا چوٹ اف۔ نا تینا مخلوق نا کماش آتا مون کاٹم آ کہ ارے ہمو دستار پھلنگانے۔ پدا نی ہمو دستار ءِ دیسہ سرینا ہوٹل ٹی کہ ارے نواز شریف نا کوٹنگا کاٹم آ تخیسہ تہ۔ نا چنا تا پچاک اگڑی خلوکو۔ دا یخ ٹی سیڷ ئنا دے تیٹی، دا برف آتیٹی او لڑزرہ، لیکن نی لکھ آتا خرچ کیسہ، ہمو جھنڈا تے جوڑ کیسہ، ہمو بینر آتے جوڑ کیسہ۔ فیصلہ بلوچستان نا مخلوق ءِ کروئی ءِ۔ فیصلہ نمے کروئی ءِ کہ نما وارث ہر کس کہ نما ننگ آتا وارث مننگ کتو، گڑا او نم خون ئنا وارث مننگ کپک۔ ہر کس کہ نا عزت نا وارث مننگ کتو، گڑا او نا نسل نا بھی وارث مننگ کپک۔ دا فیصلہ خواجہ نمے کروئی تمو۔ نمے تینٹ تینا وارث جوڑ مروئی تمو۔ دائیں چکپو، ہپبو۔ کس اس نم کہ بروف، نمے تینٹ بش مروئی تمو۔ ہر اسٹ، چاہے کماش اس مرے، چاہے ورنا اس مرے، چاہے پیر اس مرے، نمے تینا تینٹ وارث جوڑ مروئی مرو۔ دا دنیا ءِ، دا ملک ءِ، دا ملک ئنا ہمو ریاست و ریاستی ادارہ تے نشان چوئی تمو۔ ہر بندغ اس داڑے تولوک ءِ ارے، او تینا ننگ آتا وارث ءِ۔ ہر بندغ اس داڑے تولوک ءِ، او بلوچ ننگ و ناموس نا کہ ارے وارث ءِ، او بلوچ قوم ئنا، بلوچ سرزمین نا وارث ءِ۔ مچہ مچہ روڈ آتان بننگ ءِ، داسہ ہندن خف ٹی اسٹ پارے، مچہ روڈ ءِ ملری پک جوان ملنگے، نن بھی تینا تیاری کین۔ ہریرے، اشتاف کپیرے۔ اشتاف کپیرے، دہنا ای سہب ئنا بش مسنٹ کہ ہلہ تول مسنٹ ہنانٹ۔ ہرا سنگت آک کہ ہنانو ببو، امبل آک مچہ داسہ ننا پس پارے پشو مسنو، داسہ پشو مسنو۔ خداوند تعالیٰ نما نگہبان مرو۔ ہر وخت دعا ہندا کیوہ، اللہ ننا نما ننگ آتا، ننا نما عزت و غیرت نا، ننا نما بروکا نسل نا کہ ارے، او حفاظت ءِ کے۔ او ننا نما ہر وخت نگہبان مسنے، مونی کہ انشاءاللہ ہمو ننا و نما نگہبان مرو۔ منت وار it ہرا مخلوق کہ مچٹ اینو نا دنز آن لوڑ آن ہنانو خلق آتا، پدا واپس ببو بابا، داسہ انشاءاللہ دے سلٹ ٹی کاروان ننا روان مبو۔ مہربانی۔